تمام دوستو، السلام علیکم۔ میں تہاݙا دوست مرتضیٰ مسافر تے تساں ساݙا چینل ݙیہدے پئے وے جھوک سرائیکی۔ ہک نویں ویڈیو نال تہاݙی خدمت وچ حاضر ہاں۔ کافی سارے میسج آندے پئن واٹس ایپ، میسنجر تے، فیس بک تے، سارے ݙوجھے میسج آندے پئن۔ ہر جاہ تے ایہو رابطہ تھیندا پیا کہ جھوک سرائیکی تے شعر ثنا خان تے کافی سارے جیڑھے شاعر ہن ساݙے، تے انہاں دی وی شعر و شاعری اڄ کل جھوک سرائیکی تے کیوں نہیں آندی پئی، اوندی وجوہات میں تہاݙے اڳوں سامݨے رکھݨا چاہندا کہ ساݙا یوٹیوب چینل پہلے مونیٹائز تھیا، وت اس توں بعد ڈی مونیٹائز تھی ڳئے۔ ڈی مونیٹائز توں مراد ہوندا کہ چینل ارننگ توں ہٹ ویندا ہے، جیڑھے لوگ پیسے کماندن یوٹیوب توں، او پیسے کماوݨ توں چینل ہٹ ویندا ہے۔ موٹی موٹی مثال ݙیندا ونڄاں تہاکوں۔ تاں جتنے وی تساں شعر و شاعری بݨائی ودے وے، کافی سارے یوٹیوبر ہن جیڑھے نویں نویں جوش اچ ہن کہ نویں نویں شعر و شاعری دے لحاظ تے، نویں نویں ٹیوناں دے لحاظ تے، نویں نویں تصویراں لیندے نے، او ساریاں کاپی رہندے، جیندی وجہ توں یوٹیوب چینل جیڑھا ہے نا، او مونیٹائز نہیں کریندا۔ تاں میں سارے دوستاں کوں گزارش دی اپیل اے کریساں کہ تساں جیڑھا ویڈیو بݨیندے پئے وے، او مثال طور تے ایجھیاں ویڈیو بݨاؤ جیڑھیاں یوٹیوب کوں پسند آون، لوگاں کوں وی پسند آون۔ آکھݨ دا اے مطلب ہے، تساں اوجھیاں ویڈیو بݨاؤ جیڑھیاں تہاکوں پسند آون، لوگاں کوں وی پسند آون، کیونکہ اساں اس چیز توں گزر چکے ہیں۔ ساݙا چینل مونیٹائز نہیں تھیا، مونیٹائز تھیا، D monetise, monetise, D monetise. تاں تساں اے کم جیڑھیاں شعر و شاعری، ہاں، اگر شوق دے مطابق تساں رکھدے وے تاں بھائی چینل رکھ سڳدے وے، اساں کوئی اعتراض نہ کریندے۔ ہݨ کافی سارے یوٹیوب چینل نویں بݨن، میں ساراں دیاں ویڈیو ݙیہداں، بے شک کمنٹ نہ کرینداں، ویڈیو ساریاں ݙیہداں، پسند کرینداں، لائک we کرینداں، انہاں کوں پورا ݙیہداں تاکہ مزہ آ ونڄے۔ لیکن ساݙے جھوک سرائیکی یوٹیوب چینل تے اڄ توں بعد تساں شعر و شاعری کہیں دی وی نہ سݨسو، نہ مرتضیٰ دی سݨسو، نہ ثنا خان دی سݨسو، نہ راشد بلوچ دی۔ آکھݨ دا اے مطلب ہے کہیں بندے دی وی شعر و شاعری جھوک سرائیکی تے تہاکوں نہ ملسی۔ البتہ ٻئے چینل یوٹیوب تے ڈھڳ پئن جنہاں تے شعر و شاعریاں اپلوڈ تھیندیاں پئین، دھڑو دھڑ اپلوڈ تھیندیاں پئین، لیکن او چینل مونیٹائز نہ تھیسن۔ جے اگر مونیٹائز تھی وی ڳئے تاں مطلب آکھݨ دا ہے ہفتے توں بعد یوٹیوب آکھ ݙیوݨا کہ ہاں فلاݨی چیز ری یوز کنٹینٹ ہے جناب صاحب، فلاݨا ہے، ڈھمانگݨا ہے۔ تاں اس واسطے تہاݙا میرا آکھݨ دا ہے مطلب ہے اے کم چھوڑو، ہک اچھیاں ویڈیو بݨاؤ۔ جھوک سرائیکی تے ویڈیو آندیاں پئین، تساں ݙیکھدے وے کیجھیاں ویڈیو آندیاں پئین اڄ کل۔ ایہو جیہاں ویڈیو بݨاؤ، ایندے وچ یوٹیوب مثال طور تے کوئی اعتراض نہیں کریندا۔ تاں میرا ہک میسج ہے تمام یوٹیوبراں واسطے، خاص طور سرائیکی واسطے، کیونکہ اساں سرائیکی ہیں، سرائیکی کلچر ہے ساݙا، کافی سارے سرائیکی کلچر ٻئے ہی ودن۔ کہیں لے مثال طور تے کجھ ویڈیو بݨائی پئے ہوندن، کہیں لے کجھ ویڈیو بݨائی پئے ہوندن، تاں او وی چینل مونیٹائز نہ تھیسن۔ مثال 100 چوں 50% تھیوݨ دے امکانات زیادہ ہن۔ ہک ٹاپک رکھو، یوٹیوب آہدا ہکو ٹاپک ہووے، چاہے او شاعری دا ہووے، پوئٹری دا ہووے، تے چاہے او ولاگ ٹائپ the ہووے، تے چاہے کسی دا ہی ہووے، ہک رکھو تاکہ یوٹیوب تہاݙا چینل کسی قسم دی کوئی تکلیف نہ تھیوے، تہاݙا چینل کوں مونیٹائز کر چھوڑن۔ محنت کریندے پئے وے، اچھا سٹو، ٹیوناں جیڑھیاں تساں استعمال کریندے وے، انہاں ٹیوناں توں تھوڑا جیہا پرہیز کیتا کرو۔ ہک چینل ہے، اوندا لنک میں تلے ݙے ݙیساں ڈسکرپشن دے وچ، اوندے وچ تساں ٹیوناں کڈھ سڳدے وے بغیر کاپی رائٹ چینل ہے۔ مثال طور تے جیڑھیاں ٹیوناں استعمال کریسو، اوندا یوٹیوب تے اعتراض کسی قسم دا او نہیں کر سڳدا۔ تاں ملدے ہیں ہک نویں ویڈیو نال، تب تک کیتے اپݨا خیال رکھسو۔ اوکے، اللہ حافظ۔